أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لام زبر لام لل، لام زبر لا، للا، زا زير يا زي، لا زي، نون زبر نام، لزينا، يا زبر يا، زون پیش نون زن، یا زن، نون پیشوا نو، یا زن نو، نون زبر نام، يظنون، الزبنون أن، نون زبنا، أن، ها پیش میم هم، أنهم، میم پیش مو، لم کڑی زبلا، مولا، قد پیش لم کل، ملاقل، لم کڑی زبلا، ملاق الله، حاضر ہی، ملاق الله، کیا زبر میم کم، میم زینون من، كم من، فاضل في، همزة زبرة، في تا دوزير تين، في آتين، قا زبر كا، لم زير يا لي، قالي، لام زبر لا، قليلا، تا دوزير تين، قليلة، غين زبر كا، لام زبر لا، غالا، با زبر تا باد، غالا باد، فاضل في، همزة زبرة، في تا دو زبر تن، في آتن، کیا زبر کا، سا زیریا سی، کاسی، را زبرا، کثیرا، تا دو زبر میم تم، کثیرتم، بالجی بی، علی زیزا از، با بی از، نون زیلم نیل، بإذن لم کڑی زبر لام، بإذن الله، حاضر ہی، بإذن الله، واجب اللام وال، لم کڑی زبر لام، والله، حافشو، والله، میم زبما، عین زبر صاد اس، ما اس، صاد کڑی زبر سا، ما اسا، بازیر بی، ما السابي، لا زير ياري، ما الصابري، نون زبرنا، ما الصابرين، با زبر با، لام زبر ميم لام، ولم، ميم زبر لما، ولما،